اے بکی پل دا غلام حسین دا پتر۔ حسنین پہلوان۔ کتھوں دا ہے؟ اے دلدار پہلوان بہاولپور ریاست دا ہے۔ واہ دلدار، اللہ حیاتی ݙیوے، جیکوں اللہ ݙیوے۔ نویں کشتی ہے، یاد رکھے۔ مہربانی، اللہ راضی ہووی۔ مظہر پہلوان سݨدی ہوسی۔ راݨے عادل دی کیا پتہ، گھلو کوں فون کیتی کھڑے، گھلو وی آوݨے۔ جیویں راݨا عادل کھاڑے دی سلامی کر کل دی۔ سال تھی ڳئے گھلو ڈھائی ودے پتے، کل گھلو کوں لڑا ݙیو۔ آیا راݨا عادل، راݨا نو، مہربانی۔ مہربانی۔ آیا، آیا راݨا عادل۔ کھاڑے دی سلامی کر۔ کیا بات ہے حسنین، کیا بات ہے، بہاولپور والا جوان ہے۔ اے کپڑا گھنو۔ 2 لکھ ٻدھا ہے، کل آئی راݨا صاحب۔ 2 لکھ ٻدھا۔ راݨا۔ اوئے ہوئے ہوئے۔ سٹ، سٹ، ہک لاؤ، شاباش۔ کیا؟ چلو۔ چلو۔